جي وفاقي حڪومت I M F سان اسٽاف ليول معاهدي ۾ دير تي آمريڪا سان ڳالهائڻ جو فيصلو ڪيو آهي. ذريعن جو چوڻ آهي ته آمريڪا سان ڳالهه ٻولهه کانپوء هلندڙ هفتي دوران معاهدو ٿيڻ جو امڪان آهي، اڄ به I M F سان ورچوئل ڳالهيون ٿينديون. اتحادي حڪومت I M F سان اسٽاف ليول معاهدي ۾ دير تي آمريڪا سان ڳالهائڻ جو فيصلو ڪيو آهي. ذريعن موجب پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري به آمريڪي اختيارين سان I M F معاهدي تي ڳالهه ڪئي آهي ۽ هاڻي ناڻي وارو وزير اسحاق ڊار به آمريڪي سفير سان معاهدي تي ڳالهائيندو. ذريعن جو چوڻ آهي ته آمريڪا سان ڳالهه ٻولهه کان پوء هلندڙ هفتي دوران معاهدي ٿيڻ جو امڪان آهي، اڄ به I M F سان ورچوئل ڳالهيون ٿينديون. ذريعن موجب I M F شرط مڃرائي ٻيهر اسٽاف ليول معاهدي ۾ بنا سبب دير ڪري رهيو آهي. واضح رهي ته پاڪستان I M F جا سمورا شرط پورا ڪري چڪو آهي، جنهن تحت ڪيترن ئي ٽيڪسن ۾ واڌ ڪئي وئي آهي.